آل سنڌ ملڪ اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ڊي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون پاران امداد پٺاڻ. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ايس ڊي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران سجاد حسين شاهه قاضي احمد. آل سنڌ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ايس ڊي اين جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران سهيل چانڊيو سڪرنڊ. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ٽي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران عبدالله رند نواب ولي محمد. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ايس ڊي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران احمد علي ملڪ آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد ضلعي نائب صدر گهوٽڪي. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ڊي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران راجا احسان علي جتوئي پنوعاقل. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ڊي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران اسد علي عمراڻي نوشهروفيروز. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ڊي اين جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن سيد امير علي شاهه. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ڊي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پر آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد تعلقه خانگهر خانپور مهر. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ٽي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران قلندر بخش. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ڊي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران رياض حسين ڄامڙو. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ڊي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران علي راجا ڄامڙو. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ٽي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران شاهه محمد ڀٽو نئون ديرو. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ٽي اين جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران محمد عثمان مهر. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ٽي اين نيوز جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران عبدالله رند نواب ولي محمد. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ٽي اين جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران صوفي سارنگ علي شاهه. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ٽي اين جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران اياز احمد شر. آل سنڌ ملڪ ويلفيئر اتحاد جي سرگرم اڳواڻ ۽ ايس ڊي اين جي سي او روشن علي ملڪ کي جنم ڏينهن جون لک لک مبارڪون هجن پاران صدام حسين پتافي. مبارڪ ٿي سالگرهه.